طبيعت کٽ حوالي، بيماري شگر ۽ غدود ۽ بليڪ پريشر ۽ ڇوڪريون بس دوا اها ماستر کي خدائي ڏنو سو ويچارو پيو اها گوري دوا ڪري. هائو. بطور جيڪو يار آهي ساز انهي جو ڇا حال آهي تنبوري جو. ڏاڍ مون کي خبر به ڪانه. ها ختم ٿي ويو. رکيو آهي پر نٿا ٺاهرائي ڏنائون. پوء چيائون ته ٺاهرائينداسين ته ٻاهران وري ماڻهو تنگ ٿا ڪن. ڪونه ٺاهرايائون. وظيفو ملي پيو. هڪڙو چيڪ به مليو ميڙي جو به ميڙي ته ڪونه ويو هوس. ڀٽائيء جو ميڙو. ڀٽائيء جو ميڙو. ميڙي ته ڪونه ويو هوس، نه ڪو وڃي سگهيو هوس، نه ڪو نيڻ جهڙو هئي. ها. باقي چيڪ هڪڙو مليو، تنهن جو ٻڌايائون به ته ايوارڊ. طالب ڪوستاني، نه، اهي ٻه چيڪ مليا آهن. ٻه چيڪ ٽيهه هزارين وارا. هائو. اهو ته گهڻي عمر آهي. عمر شناخت جي ڪارڻ گهٽ هوندي پر. منهنجي ماء جيڪي مون کي ٻڌايو هو، هڪڙا ٻار اڳيان، ٻيا ٻار پٺيان، وچ مان هوندا هئس. انهيء لحاظ سين آئون سمجهان ٿو 18 هوندا. 118 سال. هائو. ڪنهن سان به منهنجي شڪايت ڪانهي. ها. اهي سڀئي استاد سڏين ٿا. ها. بس چوندا آهن ته اسان کان بابا طالب جو مورو ٻڌايو پوء چوندا ها استاد جو ٻڌايون ٿا. پوء هاڻ سڀ ڪنهن جو دماغ ڪم پنهنجو ڪري. منهنجو آواز نڪري ڪونه ٿو. جيڪو به آهي بسم الله هڪڙي ٻه سٽ به ٻڌايو بس دل خوش ڪيو اسان جي. واٽ ونگي پنڌ اڙانگو، سڄڻ ساريان سين مورو چوان ٿو، دل منهنجي ساري سڄڻ پڪاري، دلڙي ٿي ساري سڄڻ پڪاري، نڪريو سڪ مان نهاريان پيو، واٽ ونگي پنڌ وڙانگو سڄڻ ساريان سي مورا چوان. اسپتال جي نه ڪو وڃڻ جهڙو نه ڪو رهڻ جهڙو. ها ڇو تو ٽي چار ڄڻا ٿي پيشاب ٿا ڪرائين، چار ڄڻا کڻي کٽ ٿا ويهارين. ها اپيل ڪريان ٿو. ته منهنجو اولاد سڀئي پڙهيل آهن، ڪي انٽر پڙهيل آهن، ڪي اڃا مٿي به آهن، پر تن کي نوڪري ڪا به ڪانه ملي. سي رڳي ويچارا وڃي هتي ويا، هتي ويا، هتي ويا، ڪجهه ڪونه ٿيو. گورنمينٽ اعلان ٿو ڪري ته مون غريب جي ٻچي کي روزي ڏي. ٺيڪ هي چاچا ٺيڪ هي. ڪڪر پو مينهن، مٽيا سڪ کي ڏينهن، سڪ جهلي ڪيئن بيهان، گسڻي ته بيهان.